لم تزال بنا والمسلمين بسر حامد بن عمر وابن الحسن ذاك الأخر ومن إذا يدعى حضار لمن يناديه يعين وبالولي بجى الحبان نوره لأهل اللهبة والمسلمين بسر الشيخ الجفري عجل لنا باليسر والفتح ثم النصر آمين رب العالمين يا ربي فلم يزال بنا فيما نزل إنك لطيف لم تزال بنا والمسلمين وعترتي الفم الكرام وخص سيدنا الإمام عبد الله علي المقام وأهل المخرج أجمعين وكل من في قطرنا بكل بر موسنا وسائر إسلاف لنا نسل الحسن مع الحسين يا لطيف لم يزال بنا فيما نزل إنك لطيف لم تزال بنا والمسلمين وبالعمودي الإمام وأولده الغر الكرام ممن حوى ذاك المقام في كل قائد من مكين ذي حضرة والقوم الهيوث ووعدها يوم الثالوث بها اكتفت عنا البغوث من حيننا بقاصدين يا ربي لم يزال بنا فيما نزال إنك لطيف لم تزال بنا والمسلمين الشيخ ذي حسن علا وارتاح فيها واعتلى مرسومه بين الملا في الوقت شيخ العارفين الشافعي مذهبا والعلوي مشربا وهو الذي يدعى بباسنا بين العالمين يا ربي فلم يزال بنا مزال إنك لطيف لم تزال بنا والمسلمين عين العناية الفطان سقي كؤوسة المنان أحيا الطريق وهو سنان فتح رتاج طالبين شيخ الشيوخ الجامعين حل درب الجميع سالك به يا سامعي الله بنا والمسلمين يا ربي ومن يزال بنا فيما نزال إنك لطيف لم تزال بنا والمسلمين بسم الله الرحمن الرحيم إن الذين سبقت لهم من الحسنى أولئك عنها مبعدون لا يسمعون حسيسها وهم فيما اشتهت أنفسهم خالدون لا ينزلهم الفزع الأكبر وتتلقاهم الملائكة هذا يومكم الذي كنتم توعدون يوم نطوي السماء كطي السجل للكتب كما بدأنا أول خلق نعيده وعدا علينا إنا كنا فاعلين ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض يرثها عبادي الصالحون إن في هذا لبلاغا لقوم عابدين
وما أرسلناك إلا رحمة للعالمين. قل إنما يوحى إلي أنما إلهكم إله واحد فهل أنتم مسلمون؟ فإن تولوا فقل آذنتكم على سواء وإن أدري أقريب أم بعيد ما توعدون إنه يعلم الجهر من القول ويعلم ما تكتمون وإن أدري لعله فتنة لكم ومتاع إلى حين. قال رب احكم بالحق وربنا الرحمن المستعان على ما تصفون. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله من الله نرجو الغفران. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله من الله نرجو الغفران. يا حنان يا منان يا قديم الإحسان بحر الجود احمل يمجد لنا بالغفران. جد لي هذا الإنسان عبدي صائر خزيان من ذنوب وحلام خائف إنك غضبان. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله من الله نرجو الغفران. ربنا نستغفرك ربنا نستغفرك ولنا ظن فيك يا رجاء الإيمان. لا تخيب رجي تحت بابك لاجي لم يزل بالنجي قائلا يا حنان. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله من الله نرجو الغفران. بعظيم الأسماء والصفات العظمى والملائكة جمّا وبجاه القرآن بالنبي الأمي وخديجة أمي والبتول الختم سيدات النسوان. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله من الله نرجو الغفران. بالنبينا الجاه من أبينا آدم وبنوح الأقدام وخليل الرحمن. بالنبي بمريم وبهود الأكرام وبهادون العام بالنبي بن عمران. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله من الله نرجو الغفران. وبجاه الأصحاب
بمشايخ الإسلام أهل علم وأحكام والولي بالبسطام والولي بالجيلان لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله من الله نرجو الغفران بأهل تربة بشر والفقيه المشهار والعالم الأبرار من بهم حريزا بأهل عينات اليوم ما كماهم في الكرام وإن بدا مني لهم يطلبون الغفران لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله من الله نرجو الغفران بالحسن بن صالح بحر نور طافح لا تكن لفاضح يا صمد يا منان مثل شيخ المشهد ابن ناصر أحمد وأبيه ثم الجاد للمعاني لهم شان لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله من الله نرجو الغفران جد لنا بالمطلوب والفرج مثل أيوب وبفرحه يعقوب حين زالت الأحزان ربنا اغفر وارحم واعف عما تعلم فإن جودك بدعام إنسى خلقك والجاه لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله من الله نرجو الغفران ودروس القرآن واجتماع الإخوان لدعاء الرحمن سرهم والإعلان والحبيب بحضار قائما في الأسحار قائلا يا غفار جد لنا بالغفران لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله من الله نرجو الغفران استجيب لي واسمع ولنا الكل أجمع ولمن لك يضرع طالبا للإحسان وصلاة تترى لمن خص بالإسراء ودويه تروى في جميع الأزمان لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله من الله نرجو الغفران يا لمن سلمنا لا تدقس ستر عنا وأبنا واعف عنا
وكلنا حيث كنا يا عليم السر منا لا تنكس ستر عنا وحبنا وعنا وكلنا حيث كنا يا ربي يا عليم الحال إليك وجهت الآمال فاغفر علينا بالإقبال وكلنا واصلح البال يا ربي يا رب الأرباب أنتم فقير على الباب أنت وقربت الأسباب مستدركا قد نام يا عليم السر منا وتدرك الستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا يا واسع الجود جودك الخير خيرك وعندك فوق الذي يرى عبدك فادرك برحمتك الحال يا مجيد الخلق ضرا وموسع الكل برا أسألك أسبل سترا على القضاء والأخطاء يا عليم السر منا لا تهتك الستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا يا من ياسر قلبي حسبي بلا وكحسبي فاضح بعفوك ذنبي واسلك صومي والآمال ربي عليك اعتمادي كما إليك استنادي صدقا وأقصى مرادي رضاك دائم الحال يا عليم السر منا لا تهتك الستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا يا ربي يا ربي إني أسألك العفو عني ولم يخف فيك ظني يا مالك الملك يا والأشكو إليك وأبكي من شؤم ظلمي وإثمي وسوء فعل وتركي وشهوة القين والقال يا عليم السر منا لا تهتك الستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا وقض الدنيا تميما من كل خير نقيما في البلايا مقيما وقشرها أفنى شقال يا ويانا سلغويا عن السبيل السوية أضحى التراب عليا نقصت الجاه المال يا عليم السر منا لا تهتك الستر عنا وعافنا واعف عنا
يا ربي يا خير كافي علينا العوافي فليس شرفا ما خافي عليك تقصد وإجمال يا حليم السر منا لا تبكي ستر عنا وعافنا وارض عنا وكن لنا حيث كنا يا رب أرسل ببابي يا شالي مع عذابي ويدك لثوابي وقد رحمتي حطال وقد أتاك بعذري وبالنساب وفقري فزدني يسرك عسري بماضي جودك والعفضان يا بالناصر منا نرتدي الستر عنا وعافنا واعف عنا وكن لنا حيث كنا علي بالتوبة تغسل من كل حوبة وامسكه من شر أوبال كل ما عنه قد حال فأنت مولى الموالي المنفرد بالكمال وبالعلا والتعالي علوت عن درب الأمثال يا ربي يا حليم سلمنا لا تدرك الستر عنا والعافنا واعف عنا وكن لنا حيث كنا جود وفضل وبر يرجى وبطش وكمر يخشى وذكر وشكر لازم وحمد وإجلال يا ربي أنت نصيري فلقني كل خير واجعلني لنا نصير واخلم بالإيمان الآجال يا عليم السر منا لا تدرك الستر عنا وعافنا واعف عنا وكن لنا حيث كنا وصل في كل حال على المسيء بالضلال من دلنا الغزال محمد الدجال والحمد لله شكرا على نعم وتترى نحمد سرا وجهرا وبالهدايا والأوصال يا عليم السر منا لا تضيف السر عنا وعافنا واعف عنا وكن لنا حيث كنا يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين فرج على المسلمين يا أرحم الراحمين
الراحمين فرج على المسلمين يا ربنا يا كريم يا ربنا يا رحيم أنت الجواد الحليم وأنت نعم المعين وليس نرجو سوى فضل إلهي كرام قبل الفناء والهنا يعم الدنيا ودين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين فرج على المسلمين وما لنا ربنا سواك يا حسبنا يا ذا العلا والغنى ويا قوي يا متين نسألك ليقيم العدل كي نستقيم على هداك القويم ولا نطيع اللعين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين فرج على المسلمين يا ربنا يا مجيب أنت السميع الكريم ضاق الواسع الرحيم فانظر إلى المؤمنين نظرة تزيل العناء عنا وتدني المنى منا وكل هنا نعطاه في كل حين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين فرج على المسلمين سلك في جاهل الجنود وليقيم الحدود فينا ويعفي حسرات ويدفع الظالمين يرسل للمنكرات يقيم للصلوات يأمر بالصالحات محب للصالحين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين فرج على المسلمين يزيح كل الحرام يقهر كل الطغى يعدل بين الأنام ويميت الخائفين رب اسقنا غيث عام نافع مبارك دوام يدوم في كل عام على ممر سنين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين فرج على المسلمين رب حين شاكرين وتوفنا مسلمين نبعث من الآمنين في زمرة السابقين يا جاهي طه الرسول جد ربنا بالقبول وهب لنا كل سوء رب استجب لي أمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا
الراهبين فرج على المسلمين عطاك ربي جزيل وكل فعل جميل وفيك أنا طويل فاجد على الطابعين يا ربي ضاق الفداء من فعله ما لا يطاع فامنن بفك الظلام لمن بذنبه رهين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين فرج على المسلمين واغفر لكل ذنوب واستر لكل عيوب واكشف لكل الكروب واكفي أذى المؤمنين واختم بأحسن ختام إجازنا الانصراف وحان حين الإمام وزاد أشهر الجميل يوم الصلاة والسلام على شفيع الأنام والآل نعم الكرام والصحب والتابعين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين فرج على المسلمين. يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة بالآل ولساننا وعلى القلوب العالمة قلوبهم مع الأزمة وبصدقه هي جازمة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة هيا إلهي المنتهى قد قال أربعتنا يا الله بها يا الله بها دعواني بتانا يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة يا ربنا يا ربنا اغفر بنا واغفر لنا واختم بالخير عندنا اقبل يوم القيامة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة فالموت آتي قريب كل الله من نصيب من كان دان أو نسيب فهو نصيب وحقا يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة إذا مت أتوب وغسلوا وكفنوا وشيعوا وألحدوا وسرت كفاخاما يا الله بها يا الله بها يا الله
معين إذا رشاء أمر الجبين واختم إلهي باليقين من قبل لوم لا إيمان يا الله يا الله يا الله بحسن الخاتمة دنيا كما هي للمقام وإنما هي للممام فكر وأبعد بالنظر ولا تكن دسائما يا الله يا الله يا الله بحسن الخاتمة يا رب ما معنا أمل وقصدنا كل زلال لكن لنا فيك أمل تحيي العظام الرامة يا الله يا الله يا الله بحسن الخاتمة هل حين الانتقال والأمر ولا في الضلال لكني أرجو ذا الجلال سوى إجاه والفاطمة بجاه والفاطمة بجاه والفاطمة انظر لحسن الخاتمة يا الله يا الله يا الله بحسن Fatihah ila hadrati sayyidina wa habibina wa syafi'ina Rasulullah Muhammad Abdullah sallallahu alaihi wasallam wa sayyidil anbiya wal mursalin wa alihi was-sahbi ajma'in wattabi'ina lahum bi ihsanin ila yaumiddin wa sa'iril ibadillahi sholihin Allah yu'li darajatihim fil jannah ويحمينا بحماياتهم ويحمدني بمضادهم ويدخلنا في شفاعتهم وينفعنا ببركاتهم ويرزقنا محبتهم والتخلق بخلاقهم ويحشران في زمرتهم في ألفية الفاتحة. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الفضيلة رئيس المهاجر إلى الله أحمد بن عيسى وسيد علي بن علوي خالد وسام وسيد الفقيه مقدم محمد بن علي بن علوي وسيد علي عم الفقيه وسيد عبد الرحمن بن علوي عم الفقيه وإخوانه وسادتنا علوي وعلي بن الفقيه وإخوانهما وعلي وعبد الله بن علوي بن الفقيه وسيدنا محمد مولى الجميل وشيخ عبد الرحمن السفير وأولاده الشيخ بن السطار وشيخ المختار وإخوانهما وشيخ عبد الله عند أولاده أبي بكر العدني وإخوانه وشيخ علي بن أبو بكر وبن عبد الرحمن بن علي وبن أحمد شهاب الدين وسيدنا محمد بن حسن جمال الله وسيدنا محمد بن علي مولى عيد وسيدنا أبي بكر بن عبد الله باشميلي وشيخ أبو بكر بن سالم وسيدنا عمر العباس والحبيب عبد الله الحجاج والحبيب عمر الأنبار والحبيب عبد الرحمن بن عبد الله الفقيه والحبيب محمد وعمر بن يزيد بن سميت والحبيب أحمد بن عمر بن سميت والحبيب حامد بن عمر وسيدنا طاهر وعبد الله بن حسن بن طاهر
وسيدنا أحمد بن محمد المحضار وسيدنا أبو بكر بن عبد الله العطاس وسيدنا أحمد بن حسن العطاس وسيدنا عيدروس بن عمر الهمشي وسيدنا علي بن محمد الهمشي والحبيب عبد الله بن شعيب عيدروس والحبيب أحمد بن عيدروس العيدروس والحبيب عبد الرحمن المشهور وابن علي وابن عبد الله بن علي المشهور والحبيب سالم بن حفيظ وابن الحبيب محمد بن سالم الخفيف والحبيب علي بن عبد الرحمن المشهور والحبيب عبد الله بن عمر الشرفي والحبيب علي بن عبد الله بن شهاب الدين وابن محمد بن علوي والحبيب أبو بكر عفاص الهمشي والحبيب محمد بشر الحجاج والحبيب عبد القادر بن أحمد السكينة وجميع سادتنا آل أبي علوي والشيخ سلمودي والشيخ سالم بن فضل باقوطة والشيخ علي بن محمد الخطيب والشيخ سعد بن علي المدهش والشيخ عبد الله بن أحمد بن سعود وصولهم وفروعهم وذرياتهم وذوي الحقوق عليهم أجمعين ومشايخ حضرات جميع والدينا وأولادنا وأهل مشايخنا ومعلمينا وجميع المسلمين أن الله يعلي درجات في الجنة ويغفر لهم ويرحمهم ويسكن الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الفضل أحسن الكرام ونحضر الكرامة منه خيرا أو وصلت بخير من كان سببه من عظيم والقرى والمسلمين أن الله يجمل أحوالهم ويكون في عونهم تقبل منهم ويغفر لوالديهم ووالدينا ولجميع المسلمين ويجمع قلوبنا على التقوى ويحفظنا وإياهم من كل أذى وبلوى والعافية دائما التامة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الفاتحة بركة هذه الحضرة الشريفة ورسالة الأنبياء الرئيس الإمام والأمة والراعي والرعية الفارج على المسلمين ويرحمهم برحمة هنيئة نافعة يكره فيها الخير والبركة ويعجل بها مثل إنسان العلوية ويصلح إنسان العلوية ويغفر ذنوبنا ويسر عيوبنا ويسهل مطلوبنا ويحسن أخلاقنا ويوسع حلال أرزاقنا ويكفينا شر الأذية والبليات ويكفينا رافدا والمحن ما ظهر منها وما بطن ويثير عملنا في طاعته ومحبته ورضاه ويكون علينا بكمال محبته ومحبة نبيه سيدنا محمد صلى الله عليه وسلم واتباع شريعته والتبعه والابتلاء به ونصب الصالحين وان الله يعطي كل سائل منا ومنكم سؤله ومأموله على ما يرضي الله ورسوله ويقبلنا كل خير ويعاملنا معامله اهل الخير ويؤم بركه هذه الحضره على المسلمين اجمعين يتقبله منا يقبلنا على ما فينا ويمن على الجميع بكامل حسن السابقه وحسن الخاتمه عند الموت في خير ولطف وعافيه الى حضره النبي محمد صلى الله عليه وسلم. الفاتحه. بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وبه نستعين على أمور الدنيا والدين. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله لا نبي بعده. اللهم صل وسلم وبارك وكرم وعظم ومجد على حبيبنا وشفيعنا وقرة أعيننا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي بجاه النبي وآله. قال الله تعالى وقل رب زدني علما وقال رسول الله صلى الله عليه وسلم طلب العلم فريضة على كل مسلم. وقال الإمام عبد الله بن علوي بن محمد الحجاج رضي الله عنه ورضي عنا به ورحمه الله ورحمنا به ونفعنا به في الدارين آمين. واعلم أن العالم الذي لا يعمل بعلمه مسلوب الفضيلة
فلا ينبغي له أن يغتر بما ورد عن الله وعن رسوله في فضل العلم ويوهم نفسه أنه داخل في ذلك بمجرد العلم من غير عمل. قد قال عليه الصلاة والسلام: تعلموا ما شئتم والله لا يقبل منكم حتى تعملوا به. وقال عليه الصلاة والسلام: من ازداد علما ولم يزدد هدى لم يزدد من الله إلا بعدا. Ketahuilah bahwasanya orang yang mengerti, orang yang belajar ilmu, yang tidak mengamalkan dengan ilmunya, itu tercabut keutamaannya. Jadi nggak ada keutamaan ilmu untuk dia, nggak ada. Maka jangan sampai dia ini tertipu dengan ayat-ayat atau hadis-hadis dari Allah dan Rasul. Oh, ini fadilahnya ulama, masya Allah, fadilahnya orang berilmu, masya Allah. Dia tertipu dengan itu, hanya dengan belajar dia kira dapat kemuliaan seperti itu. Kenapa? Karena yang berilmu itu kalau nggak beramal maka nggak ada kemuliaan. Ibarat kata sama orang yang dia ini hafal bermacam-macam obat, ramuan obat hafal, tapi nggak pernah minum dia. Dia kalau istilahnya itu pas sakit jadi pakai itu. Hafalnya banyak resep nggak menjadikan orang itu sehat. Hafalnya banyak resep obat nggak menjadikan orang itu sehat kecuali dia menggunakan resep tersebut. Karena itulah kata beliau, dan nggak boleh dia ini yuhimu nafsa, memperdaya dirinya sendiri, bahwasanya dia menganggap dirinya itu masuk ke golongan orang-orang yang terutama dengan sebab dia hanya berilmu tapi nggak ada amal. Sementara Nabi SAW pernah bersabda, ta'allamu ma syi'tum, belajarlah kalian apapun yang kalian inginkan, silahkan belajar. Wallahi, demi Allah, la yuqbalu minkum, tidak diterima dari kalian itu ilmu hatta ta'malu bih, sampai kalian mengamalkan. Gak diterima. Kita belajar sholat duha, belajar ini, belajar, tapi gak ngamalkan, di koleksi aja. Alhamdulillah Ustaz, saya sudah hafal kitab ini, kitab ini. Cuma dari model-modelnya nggak kelihatan kalau dia ini pernah baca kitab, pernah belajar. Kenapa? Akhlaknya nggak sesuai, pakaiannya nggak sesuai, cara bicaranya nggak sesuai dengan ilmunya. Karena itulah disebutkan bahwasanya orang berilmu itu ada cirinya. Apa cirinya? Ya amaliyah dia. Amaliyah dia. Sehingga dalam hal inilah yang disebutkan bahwasanya ilmu itu nurun, kata Nabi Muhammad. Ilmu itu cahaya. Orang yang nggak punya cahaya maka dia akan nabrak sana sini, halal kita, haram kita, syubhat kita. Kalau tidak ada cahaya maka dia tahu, oh ini nggak boleh. Tinggal cahaya itu apakah manfaat untuk dia. Sudah ngerti depannya tembok ditabrak, berarti sinar cahaya nggak manfaat. Sudah ngerti depannya ini ada air yang tumpah dari ember, tetap dia lewat situ, dia kepresek. Sudah ngerti ada lubang dalamnya, tetap aja diterobos, yang masuk terperosok. Berarti cahaya nggak manfaat untuk dia. Karena itulah ilmu saja itu tidak bisa mencukupi seseorang itu mendapat ridha Allah. Iblis itu kayak apa? Alim. Sampai-sampai para malaikat itu belajar pada iblis. Bangga, malaikat itu pernah ketemu di sini bangga. Tapi lihat bagaimana akhirnya. Ini dalam hal ini hati-hati. Ya, ilmu kalau tidak diiringi dengan rasa takut, dan rasa takut itu termasuk ciri ilmu yang manfaat. Al-Imam Abdullah bin Husain bin Qayyim mengatakan, ya, disebutkan al-ilmul khasyah kullu, ilmu itu semuanya adalah rasa takut. Yu'raf bidzaka ahluh, dengan rasa takut itulah
orang itu diketahui ini orang berilmu. Ketika dia ada rasa takut pada Allah, takut melakukan yang haram, takut meninggalkan yang wajib, maka disitulah kita tahu ini orang berilmu. Sama kayak bulan ada titelnya, ya, titel ketahuan oh ini pernah lulus ini, tapi titel saja nggak cukup, harus amalnya kayak apa. Sebenarnya disebutkan dalam Al-Quran, Allah Ta'ala berfirman, innama yakhshallaha min ibadihil ulama. Sesungguhnya yang benar-benar takut kepada Allah dari hamba-hambanya adalah para ulama. Kenapa? Karena mereka kenal Allah. Orang yang tidak kenal, maka takutnya kurang. Anak kecil itu ketika nggak tahu kucing, itu kadang dideketin, ditarik-tarik ekor, belum pernah dicakar. Sudah dicakar, sudah keder dia. Kenapa? Sudah kenal kucing, keder dia. Contoh anak kecil, lihat sapi, dia cakar. Pas masuk ke mulutnya, besok takut, mau lagi megang sapi. Kenapa? Ngerti. Nah, itu orang yang mengerti Allah, maka akan takut kepada Allah. Takut pada Allah bukan menjauh, tambah mendekat. Orang yang takut pada Allah pasti nambah lebih dekat. Orang yang tidak takut pada Allah, dia akan menjauh. Dan waqala Rasulullah, man izdada ilma wa lam yazdad huda. Barang siapa yang bertambah ilmunya tapi tidak bertambah hidayahnya. Ini belajar tahunan kok model ini aja. Bahkan naudzubillah, ilmu dia itu menjadikan dia ini gampang memakruhkan yang sudah haram. Bukan apa, cuma dosa, istighfar selesai. Ada kok, saya pernah belajar yang sholat tobat lebur dosa. Ini besok ini puasa Arafah, setahun dosa saya lebur. Ngomong belum Arafah, dugem dulu. Nanti kan terhapus kata dia. Ini ilmu yang apa? Kenapa? Karena yang harusnya ilmu itu tambah bikin dia taat, malah bikin dia tambah jauh. Tidak sering saya ucapkan untuk urusan pahala-pahala itu jangan sering-sering diobrol. Kenapa? Karena masyarakat sekarang ini kurang takutnya pada Allah. Sehingga kalau kita kasih harapan-harapan aja, ya Allah yang baca sholawat banyak, aman, syafaat pasti sudah. Soalnya dosa syafaat aja. Akhirnya sholawat tapi nggak sholat. Sholawat tapi pacaran. Kenapa? Karena yang disampaikan ke telinganya cuma urusan pahala dan ampunan. Tapi nggak pernah disebutkan Allah Maha Kuasa. Allah punya neraka ya. Allah punya adab yang penting lah. Harus ada seperti itu agar dia ini takut juga. Karena itulah obat yang paling mujarab untuk semua lapisan masyarakat itu rasa takut. Rasa takut. Kalau kasih harapan aja, ya mama anak yang muda-muda tambah beringas. Insya Allah kalau ini dosa lebur, ini dosa lebur, maksiat terus Pak. Kalau cuma model itu maksiat terus, dia nggak tahu dosa lebur itu kalau amalnya diterima. Sementara dia belum memastikan amal dia diterima. Kenapa dia pastikan lebur dosanya? Dan ciri-ciri dosa lebur itu dia nggak ingin lagi berbuat dosa. Ini besok lanjut masih. Seperti ini bagaimana bisa dibilang dia diterima tobatnya? Jadi dalam hal ini, wa inna masara ilmu bitilkal manzilah ar-rafi'ah indallah lima fihi minal manfaatil 'ammah li jami'i ibadillah. Hanya saja ilmu itu mendapat derajat tinggi di sisi Allah dikarenakan dengan ilmu dia bisa memberi manfaat banyak kepada hamba Allah. Wa idza lam yantafil alim bi ilmi fi nafsi. Tapi jika orang alim tadi itu nggak bisa ngambil manfaat dengan ilmunya, maka bagaimana dia bisa memberi manfaat untuk orang lain? Disebutkan oleh Imam Al-Ghazali dalam kitab Ayyuhal Walad. Beliau, "Idza aradta an taqidun nas
Kalau engkau itu ingin nasihati orang, pengen jadi penceramah, pengen buka pengajian, pengen ngajar, fa'id nafsak, nasihati dulu dirimu. Yang engkau mau nasihati ke orang itu ke dirimu dulu. Fa'in ta'atul, kalau dirimu sudah bisa ngambil manfaat nasihat itu, ngamalkan. Fa'idina, silahkan kasih nasihat orang. Habib Umar pernah berkata dalam satu ucapannya bahwasanya kalau kita pengen orang itu mendapat manfaat daripada ucapan kita, maka kita harus ngamalkan. Kita harus terdepan di dalam mengeluh. Kalau sudah bisa kita ngamalkan, bukan cuma 10 orang atau kita, bisa 100, 1000, 10.000 bisa. Tapi asal dengan syarat Anda yang mau ngomong ini harus dia terdepan. Kalau terdepan nggak usah, wis cukup diri Anda. Kecuali darurat. Apa darurat itu? Nggak ada yang mengajar di daerah itu. Maka kita pakai kaidah nggak ada rotan akan hujan. Nggak ada alim yang benar-benar beramal, ya yang penting ngerti lah. Walaupun murah banget, apa ngajarnya? Kenapa? Nggak ada lagi. Sama seperti ini. Kalau nggak ada yang halal, sementara fulan mau meninggal, ya kasih bang, kayaknya nggak apa-apa. Halal untuk dia bangkai halal daripada nyari halal nggak nemu dia mati. Banyak orang 50 tahun nggak pernah belajar sholat, ya apa nanti meninggal? 50 tahun sampai umur nggak pernah ngerti siapa itu malaikat. Kayak apa dia nanti menghadap mungkar nanti? Ya seperti ini darurat. Jangan, saya belum pantas susah. Padahal di kampung dia nggak ada, cuma dia yang harus tampil, harus. Ini banyak yang seperti ini. Karena ada orang itu nggak mau ngajar, kenapa? Saya aja belum ngamalkan, saya nggak mau ngajar. Ada seperti itu. Maka ulama mengatakan, Anda ngajar itu sudah masuk amal, sudah masuk ngamalkan ilmu, dan itu darurat. Apa darurat itu? Banyak orang sekitar yang nggak ngerti. Nunggu Anda ngamalkan sampai kapan? Saya jadi orang sampai Anda meninggal dulu sebelum Anda ngamalkan. Sehingga beliau mengatakan, hadal alim alladhi yu'allimun nas wa la ya'mal khasir. Orang alim yang ngajari orang tapi dia nggak beramal. Orang alim ngajarin orang tapi dia nggak mengamalkan, itu rugi kata beliau. Dan urusan dia sangat bahaya di akhirat. Walakinnahu ahsanu halan, tapi dia masih lebih mending, lebih baik minalladzi la ya'mal wa la yu'allim, daripada orang sudah nggak ngamalkan, nggak ngajar juga. Sudah dia nggak ngamalin ilmu, nggak ngajar juga, ini lebih parah. Jadi dalam hal ini, seumpama kita belum bisa ngamalkan, tapi tadi yang dimaksud ngamalkan ini yang wajib. Kalau amal-amalan sunnah, Anda tidak dituntut untuk, nggak haram Anda nggak ngamalkan itu. Kalau yang wajib atau larangan, Anda wajib ngamalkan itu. Selama itu bukan wajib atau haram, Anda tidak dituntut untuk ngamalkan. Itu. Jadi bukan berarti semua sunnah harus Anda benar. Intinya tadi, Anda belajar sombong, jangan sombong. Anda belajar macam-macam bentuk hasud, jangan hasud. Anda belajar haram untuk riba, haram untuk ghibah, jangan riba. Itu dulu. Urusan yang sunnah nanti dulu. Itu nggak wajib Anda ngamalkan. Tapi yang urusan wajib ini harus. Itu yang dimaksud. Karena ada orang dia yang sudah ngerti tapi nggak ngajar, malah ngamalkan. Kata beliau, fa innahu khasir min kulli wajhin, dia rugi dari setiap sisi. Wa halikun ala kulli hal, dan dia akan binasa dalam setiap keadaan. Idlam yabqa min fi khairun wala nafun al-basa. Bahkan nggak ada tersisa sedikit pun kebaikan untuk orang ini. Nggak baik, nggak manfaat.
kayak sampah buang aja. Ini ucapan doa hadar agak keras beliau. Maksudnya apa? Karena ada titipan dari Allah. Apa itu ini? Jangan sampai gak diajarkan. Ini apa namanya, daripada faedah kita dapat dari beliau, semoga Allah Ta'ala jika kita orang-orang yang mendengarkan suatu ilmu dan mengamalkannya dengan sebaik-baiknya. Amin ya rabbal alamin. Ala hadiyah salihah al-fatihah. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. Amin. Bismillahirrahmanirrahim. Alhamdulillah rabbil alamin. Wassalatu wassalamu ala asyrofil anbiya'i wal mursalin sayyidina wa maulana Muhammadin wa ala alihi wa sahbihi. Allahumma salamatan fil ilmi wa afiyatan fil rizq wa ridan fil ilmi wa barakatan fil rizq wa tawbatan qabla al-maut wa rahmatan minal maut wa maghfiratan ba'dal maut. Allahumma ayna fi fikaratil maut wa nabatin wa ta'indal Rabbana la tuzigh qulubana ba'da idh hadaytana wa hab lana min ladunka rahmatan innaka antal wahhab. Rabbana ighfir lana wa li jami'il muslimina wal muslimat wal mu'minina wal mu'minat al-ahya'i innaka ala kulli shay'in qadir. Rabbana atina fid dunya hasanah wa fil akhirati hasanah wa qina adzaban nar. Wa sallallahu sayyidina Muhammad wa ala alihi wa sahbihi. Subhana rabbika rabbil izzati amma yasifun wa salamun ala mursalin walhamdulillahi rabbil alamin.